جناب پٹی صاحب پٹی صاحب بتا میلے چلا گیا نا میلے آخری گانا رہا پیار محبت پریا میلا پتا چھوڑ دے محبوب صاحب تے بڑی پیار محبت نے محفل گزری آخری گل تے پھر بھراواں تو اجازت یار زندہ تے صحبت باقی آخری گل تے پھر بھراواں تو اجازت صابر پٹی صاحب میرے محترم جناب اسد پٹی صاحب آصف پٹی صاحب جتنے بھی اتنے پٹی برادران نے انہاں سارے دی نظر آخری گل اختر پٹی بڑی دیر نے فرمائش کی سی کبھی نہیں زیرہ چشمی جائی بسم اللہ میں اردو شکی ایک صلاح دے لگا پٹی جی محبوب پٹی جی ایک صلاح تو سے دے لگا سارے آئی کیڑی ایتا کون بندہ بیمار ہے میں نے ڈاکٹر کو جانا عام ڈاکٹر کو رام نہ نہ ہے تے پھر انا سپیشل لسٹ کو ٹائم کے دو بندہ ایک بیماری دی حالت ہی بیٹھا بیماری دی حالت ہے دوستو پوچھا تے مکے آ اسا کہ وہ ایسی بیماری ہے جس نے علاج ہی کوئی نہیں اسا کہ آ دسا اے کیسے ڈاکٹر کو جولا ہی جڑا ساری بیماریاں دا علاج جاننا اسا کہ او کیڑا ڈاکٹر ہے اسد پٹی جی اور اس کی دسنا اس کی آڑا ہاں دسو یہ ڈاکٹر کیڑا ڈاکٹر ماڑی پسندیدہ گل او کیڑا ڈاکٹر دسنا وہ آڑا چل جاتا دل میری چل سجنا چل جاتا دل میری چل جاتا دل میری چل سجنا چل جاتا دل میری چل جاتا دل میری چل سجنا چل جاتا دل میری چل سجنا تیری مشکل آخری
اللہ نے حکم مطابق کال تفسیر اجازت ایک ایک تساں بھی پڑھ سکتے ہیں آخری کڑی گل
شیر زابر پٹی صاحب یاد ہے شیر کچھ اس طرح